سلام و درود و درہبات، اشیں حفیظ، حفیظ الشہزاد، آئی نامشان گوں، باقی ملا پارٹی اور الشہزاد بس۔ اوہو، واجکارے گونے گوں، اور واڑ تی کندگانی سنگت، اور ما سوار تے الشہزاد بسا۔ دیم پہ توم شریفا اور استاد سیاہ گوات میں ہمراہیں اور فاطمہ البلوشی کم کتپگی۔ ما شما برون بر کراچیا، بلے اے سنگتاں ڈیزل جاگا گاسلیٹ مان کتگ اور واجہ مول جان آتک۔ جلدی جلدی مارا پدا حفیظ جانا پدا برت و لوگا رسینت۔ پدا ما شپا شتیں۔ سلام جانا کسانیں پکنکے کتا۔ اور شیرات بلوچ ہمودا ایں اور حمل بلوچ، سلام بلوچ اور عبداللہ سنگت درو نشتگاں ناکو اور سلام جان وتی شوقیں دستاں گوں پرانی ترکو، پدا دودات دومی پرانی ترکو اور پدا بوت پرانی تیار۔ اور پرانی انچیں طریقہ تیار بوت، شوقیں وڑیا دو پرانی واجکار اڈ کت و نارشت پر بو بچکانی۔ اور دومی پرانی ہمشے دود اڈ کنگا انت اور ما گورا کتگ کندورے کہ سک گرمیں۔ اوہ ہو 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 ہو۔ انو میں ولاگ اڈ کنم کراچی ہاں، سک گرمیں، انچو گرمیں کہ من چے بگوشاں۔ اور ما ہمشے ورگ مرگ ٹیٹ وا اور انو کراچی حالا شما وا سرپدے کہ ادا کچک گپاں، کچکانی آواز کہ ایدگہ روچ بوت، پدا دومی روچ، پدا ہمشے مگو نو بچار ڈیزل جاگہ پٹرول مان مکنے۔ اور شما استادے لوٹائینتگا جا چا کراچی ءَ استاد آتک، بلے بس الحمدللہ پیسرا چہ وا اڈ بوتگا، شان صفائی مپائی کتگا اور 7:30 ما در اتکیں چہ تمپا۔ اینی دومی روچیں اور تمپے کوہن نظارگے شمارا پیش دار اور سعید شہداد پہ من واسطہ سامان گونا اے ما آرتاں گوں اور پدا ما اتکیں راہ پارٹی پکوڑا زرت اور ما جالاد جالاد ایں، یعنی ہمینچو راہ روان تے بھئی انچو دنز بہ انچو دنز کہ توبہ توبہ، گرماگ سفر ہچ وش نہیں۔ ہچ میم نے، ما اللہ اللہ یا استاد، وڑے بکا انگو آنگو، ہچ میم نے بھئی، کورکوائی اور یا ٹرک کے میں دیما دور کو۔ استاد شو مان دنیا، ما وتی راہاں تو دورا۔ پدا اتکیں ما اوڑ ماڑا، او اوڑ ماڑا۔ گوشتے کسے اے کہ نہ بخشائی تو گنوکے، او میں سنگتاں، او بھئی دریائیں۔ باقی بھئی دریائے نظارگاں ما شمارا پیش دارگاں، شما بچارتے اور پدا ما اتکیں جا پارٹی استاد گوں ٹیٹ ورگا، مگو شمارا ورگ مفتی رسی، گوشی او بھئی مارا ٹیٹ رسی الحمدللہ۔ اور من ایدا انچو جان ششتا منی حال بارے چی بی۔ انو پدا استاد زاہد و جلیل گوں ٹیٹ جنگا، اوہو دومی استاد اور منا سیاد یا منی پیرکو واجہ 11 جن گپتا، چما نسل چہ یکیا منی چک زرتا، بڈے کتا اور دیم پاہی و جا لک کنڈگا ہاو۔ آ واجہ نام عمرا من تروزتکیں اور باقی لک کنڈگا واجہ پدا ما اتکیں کنڈ ملیرا، کنڈ ملیرا منا فیض نامی سنگتے ہستیں، اللہ ای سلامت بکن۔ او فیض منی اللہ ما اگر نام بیال تو نہ ببخشے اور پرچہ من ٹک ٹاک سنگتیں اور آئی علاقہ کنڈ ملیرا، اما ادا چہ گوستگیں مارا دیتگی ہم۔ او پرچہ گوشتے کہ بس دیتا ما شمے۔ باقی ہمیشیں۔ اور ادا چی اے انگول ایں، انگول منی حالا انگول ایں۔ باقی اگن نانگا کنڈ ملیری، من نزاناں۔ باقی شما بچارے، شما وت جاگاں پجا کہ منا چہ زبترے۔ ہاں، چی گوشے شما؟ اگا اشیں کہ شما منا کجا چہ چارے، اگا اے ولاگ بو فیمس، مارا بوشے گوں۔ سلامت باتے۔